رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. ويقولون آمنا بالله وبالرسول وأطعنا ثم يتولى. ويقولون آمنا بالله وبالرسول وأطعنا ثم يتولى. وأطعنا ثم يتولى. وأطعنا ثم يتولى. ثم يتولى فريق منهم من بعد ذلك. ثم يتولى فريق منهم من بعد ذلك. وما أولئك بالمؤمنين. وما أولئك بالمؤمنين. وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم फिर से पढ़ें. وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم मैंने कहाँ वक्फ किया था? इस चीज को ध्यान से सुना करें. फिर से पढ़ें. وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا فريق منهم معرضون. إذا فريق منهم معرضون. وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين. وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين. يأتوا إليه مذعنين. مذعنين. أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله. أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله. أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله. أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله. بل أولئك هم الظالمون. بل أولئك هم الظالمون. और ऊंची आवाज से पढ़ें. بل أولئك
قول المؤمنين إذا دعوا إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك पानी न मिलने की सूरत में वुजू की बजाय पाक मिट्टी से तयम्मुम करना चाहिए। तयम्मुम के मसाइल लियुमस्सहु बशरतहु फइन्न ज़ालिका खैरुन रवाहु अहमद व तिर्मिज़ी। हज़रत अबू ज़र रज़ी अल्लाह अन्हु से रिवायत है कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि पाक मिट्टी मुसलमान को पाक मुहावरा है ना आबामत तयम्मुम बुइस फी ग़ज़वत ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك جنب فقلت ذكرت قول الله عز وجل ولا تقتلوا أنفسكم فأولئك هم الفائزون। हज़रत अबू ज़र रज़ी अल्लाह अन्हु से रिवायत है कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि पाक मिट्टी मुसलमान को पाक कर देती है, खाह 10 साल तक पानी न मिले। وأقسموا بالله جهد أيمانهم لئن أمرتهم ليخرجن। मसाइल वही हैं जो वुजू के हैं। قل لا تقسموا طاعة معروفة طاعة معروفة إن الله خبير بما تعملون قل أطيعوا الله وأطيعوا الرسول فإن تولوا فإنما عليه ما حمل وعليكم ما حملتم فإن تولوا فإنما عليه ما حمل وعليكم ما حملتم
فإنما عليه ما حمل عليه ही लंबा नहीं करें इसको, फिर से पढ़ें। फ़इन तवल्लौ وعليكم ما حملتم फिर से पढ़ें। वعليكم وإن تطيعوه تهتدوا وإن تطيعوه تهتدوا وما على الرسول إلا البلاغ المبين وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون لا تحسبن الذين كفروا معجزين في الأرض ومأواهم النار ولبئس المصير ولبئس المصير سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.